ونڄو، ونڄو، موٹر چاوو تساں ترئیے، ونڄو۔ کی شے کھاندا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہے محمد ناصر اقبال تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سٹائلش منڈا۔ تاں امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن تے اللہ دے کرم تے فضل تے شکر دے نال اڄ دا نواں تے مزیدار ولاگ کرݨے پئے شروع۔ جنہاں تے ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر لو۔ پچھے اڄ دی جیڑھی مزیدار ویڈیو سی، او تہاݙے نال شیئر کرݨی ہے۔ ونڄو، ونڄو، موٹر چاوو تساں ترئیے، ونڄو۔ کی شے کھاندا ہے؟ ہیں؟ منہ ہی نہ گھت۔ اٹھی جو، اٹھی۔ ونڄو تساں ترئیے، ونڄو، موٹر چاوو اندروں، ونڄو۔ ہیں؟ نہ، اٹھو، اٹھو، ونڄو، ݙو عمر ویندا پئے، عمر ویندا پئے، ونڄ۔ ونڄو، اے موٹر چاوݨ ویندے پئے یار، اتھاں لڳدی پئی ہے سولر والی موٹر۔ اتھاں کے پیٹر آئی، پیٹر کوں اتھاں پڑ چھڑا، ہݨ اتھاں سولر والی موٹر پئی لڳدی ہے۔ رسی نہ چاہندے وے۔ جلدی چاؤ، جلدی چاؤ۔ چوا، ہاں۔ ہاں، چھک زور لا، ہاں۔ اچھا، چل چاؤ۔ ہاں، چاؤ۔ اجوا چوا، ہاں۔ ہاں۔ چاوو۔ ہاں، زور لاؤ، زور۔ اجوا، اجوا، توں تاں زور لوا۔ ہاں۔ تاں نیچے آؤ دی بس۔ نیچے آؤ دی تو۔ اچھا ویور، جیڑھا نا اساں ملک حسنین کول آئے ہاسے مبارک ݙیوݨ، کیونکہ ایندے چینل تے سبسکرائبر تھی ڳئن 10 کے کمپلیٹ، تے ایکوں ہݨ مٹھائی شٹھائی کھاندے ہیں، تے پتہ نہیں کھویندا یا نہ۔ ملک حسنین صاحب، تہاکوں ڈھیر ساری مبارک ہووے سبسکرائبراں دی، 10 کے سبسکرائبر تہاݙے کمپلیٹ تھی ڳئن، تے ہݨ کݙاں ساکوں ٹریٹ پا ݙیوݨا وے تساں؟ کوئی ڳالھ ہے بھائی جان، ٹریٹ تہاکوں ݙیسوں انشاءاللہ جݙاں مونیٹائز تھی ویسی۔ مونیٹائز انشاءاللہ کرویندے پن ملک حسنین ہوݨی، تے ہݨ اساں ویندے پئے ہیں کیونکہ مہینہ نواں شروع تھی ڳئے تے بل آ چکن، ویندے ہیں بجلی دا بل چیندے ہیں تے سݨدے ہیں کتنا پھاکا آیا پئے، کیونکہ بل والے تاں ٹھوکی کھڑن ٹکا کے۔ ویندے ہیں بل چیندے ہیں، ملک حسنین وی چاوݨا ہے تے میں وی چاوݨا ہے، جل کے ݙیہدے ہیں کتنا کتنا بل آئے تے تہاکوں ݙکھیندے ہیں۔ اچھا ویور، جیڑھا نا ملک سرفراز ہی آندا پیا ہے ساݙے کول، اے ودے ویسیا ملک سرفراز۔ سرفراز بھائی۔ سرفراز بھائی، کیا حال ہے سائیں؟ کتنا زور لئی ویندے آوے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے بھائی۔ جناب۔ جناب سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کتھاں ویندے پئے سائیں؟ بل چاوݨے ہیں سائیں۔ ملک سرفراز وی بل چاوݨا ہے، کیونکہ اڄ پہلی تاریخ ہے، 2 تھی ڳئی ہے۔ اڄ 2 ہے۔ اڄ 2 تاریخ تھی ڳئی تے آخری ہے۔ آخری؟ آخری ہے۔ تے جل کے بل چیندے ہیں، تے تہاکوں ݙکھیندے ہیں کیڑھی جاہ تے ساݙے بل آندن بجلی دے۔ چل۔ السلام علیکم۔ چلو، چلو۔ 49 ہے، ݙیکھ۔ ویور، بل تاں آ چکے ہیں۔ ݙیکھو۔ ملک سرفراز تے حسنین ڳولیندے پن بل اپݨے اپݨے۔ تے ویور، ساݙے بل تاں آ ڳئے، چوکھا ہے؟ 1808 روپے بھائی جان۔ 1808 روپے۔ ملک سرفراز، تہاݙا ݙیکھو۔ ساݙا اتھاں کائنی، او ݙکھا، ݙکھا۔ ملک سرفراز ہوندا نہیں تاں لبھدا، تے ساݙا آ ڳیا 1808 روپے۔ ملک حسنین، تہاݙا؟ میں تاں ݙیہدے پئے ہیں۔ ڳولو، لبھدا ہے تاں۔ اے ویور، اے ساݙا بل ہی وے پیا۔ ساݙا ہی تاں کوئی نہیں۔ کوئی نہیں؟ ٻاہر، ٻاہر۔ ٻاہر ݙیکھو، ٻاہر اندر پان۔ او اندر، اندر پان، اندر ٻاہر ݙیکھو۔ اچھا ویور، ٹائم تھی ڳیا وے، ݙیکھوں چا کتنا تھی ڳیا۔ 4:30 دا، تے سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ تقریباً ادھے گھنٹے تئیں سورج غروب تھی ویسی تے میݙا کزن چڑھا کھڑا وے ٻیر تے، ٻیر دی لنگ کھڑا لہیندا ہے۔ ان تے ݙیکھو، اے میݙا کزن لنگ کھڑا لہیندا ہے اپݨے ٻکریاں واسطے تے بھیݙاں واسطے۔ چوکھا بھیݙاں ٻکریاں رکھی پیا وے دوست؟ ترے ٻکریاں تے ہک بھیݙ۔ تے اے جیڑھا لنگ اتنی کھڑی وے کہ پنج ست میکوں ٻیریں ݙے چا۔ اے کھویندے رہ ویسو نا پوریاں سردیاں۔ سردیاں پوریاں۔ لنگ ٹھڈی ہوندی ہے۔ ہیں؟ لنگ ٹھڈی کوئی نہیں ہوندی، لنگ ہوندی ہے گرم۔ سردیاں چ گرم ہوندی ہے، ٹھڈی نہیں ہوندی۔ اگر ٹھڈی ہووے تاں ایکوں گرمیاں چ گھتن ہا۔ اے ہوندی ہے گرم، تاں واسطے سردیاں یوز کرن۔ تاں ویور، اے چڑھا کھڑا وے اپݨے جانوراں واسطے، ٻکریاں بھیݙاں واسطے لہیندا کھڑا وے لانگی۔ او وی ٻیر دی لانگی۔ تے لانگی لہا کے تے واپس لتھاں۔ تے چلو لاہے آؤ سائیں۔ لانگی ٻہوں ہے؟ ہاں؟ تازی لہیندا رہندا روزانہ یا سویر؟ ہاں؟ تازہ تازہ۔ تازہ تازہ مال۔ چلو، چلو۔ ماشاءاللہ، لانگی کزن میرے لہا گھدی ہے، جتنی کوں ضرورت ہے۔ تازی لانگی لہیندے رہندن اور ونڄ کے تازی جانوراں کوں گھت ݙیندن، کیونکہ جیڑھی تازی لانگی ہوندی ہے نا، اوندی چس اپݨی ہوندی ہے۔ تاں سݨاؤ، لاہیا ہویا۔ اے پھجیا دا بندہ ہے، میکوں ملا وی کونی۔ ملسو سہی؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ لانگی سٹ کے۔ بڑے میں گدا۔ ارطغرل آلا۔ نور گل آلا، نور گل آلا، ایندا کہاڑا وی ہے پیا اندر۔ تے اڄ دی ویڈیو کوں اتھائیں ختم کریندے پئے۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں سارے چینل کوں سبسکرائب کر ݙیسو، ویڈیو کوں لائک چا کریسو، اچھے جیہاں کمنٹس چا کریسو۔ تے ملسوں ولا ہک نویں ویڈیو دے وچ نویں ولاگ دے نال۔ اتنے تک اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔